مھرباني اوھان دوستن جي. ھي سنڌ جو جنرل سيڪريٽري آ ۽ پنھنجي ضلعي ٺٽي جو صدر آ غلام نبي شيدي پهلوان ھٿ ٻڌي آ صدام. ھي ڇوڪرو ڀري پيو مڪلي ٽي وي. ملهه ڏسجو دوستو باقاعدي پهلوانن جا مقابلا سخت آ مير آ صدام ملا ٻئي ملهه ڏسجو دوستو شوقين خفتي پهلوان جا مقابلا ڏسو ٻئي ڀلا پهلوان آهن آ عمير شيدي شيدي به خانداني آهن ڪنهن نه ڪنهن پاسي تاء ٿيندا پر ملهه ڏسجو شيدي ملا ملهه پهرين سخت مقابلو ٻنهي جو ملهه ڏسو ملا پتي وار صدام وار وار صدام ملا وار باجي مل ماريا ملا قدر جو ملا جو وار. هيڏا ٿڪ جهڙا پهلوانن جا زبردست مقابلا. سخت مقابلا ادار ويو مل پهلوان هيٺ ويو عنايت ويو. هوشيار ٿي وسيم مل ٻيا ويهاري ڇڏ. ان کان پوء پياري ڪندو رپيٽر شيدي خانداني پهلوان ڪئي مقابلا ڪيا آهن. مل تي هارائي پيو. هوشيار ٿي راهب شيدي. مل تي رائي شيدي ٻئي ڀلا پهلوان ني ڪلهه ڦڪ ٻوري وڌئي 500 رپيا ڏنا آهن شبير کي صدام کي واري صدام والا قدر ڪيو شوقين صدام جو قدر ڪيو. مل تي آرام شيدي مبارڪ شيدي دنيا وارا واه ملا دنيا بچ ڪافي پهرين مل سخت مقابلو آ وري ملا واري ڪرڻ جي ڪوشش ۾ ڪلهه ٿڪ پيو هوندو آ شيدي اڄ وري سامهون مقابلو آ ڪافي ٿي ويو ڪافي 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 بس رائب بس بس رائب. يار ڪون ايندو ميدان تي هاڻي ميدان تي ايندو اهو حفيظ خاصخيلي ۽ رپيلر شيدي واه واه عنايت جيڪو بنا توڙيندو انهي مل ڪون ڪري لاڙي او رائبه جهڳڙي رائبه رضا شيدي وئي رضا جو تو وڏو ئي رضا کان جي جو سچا ڪيون هجي رضا تون ڀائي خانداني هوندي رضا ڪرو ٿي ها ڪو مسئلو ڪونهي اچو رپيلر شيدي ۽ حفيظ خاصخيلي نه رضا نه. وسيم ملا وڙهندو لائيندو ڪپڙا. هن ٻئي وڙهيا پيا آهن. ڀلا پهلوان ٽئين نمبر جا. بابا تون اسان جو ڀاء آهين آئون پيارو آهين ڀلو ملين تون ٿورو صبر ڪر. شيخ دوستو ٽڪيڙو اٿو ٽڪيڙو ملاقات شروع ٿي ويو ٻئي ويا ٿيا ٻئي رستم بس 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 واهه واهه. هي باقاعده شوق وارو جوڙ آ. هي شوق وارا جوڙ پيو آ. هي ٻئي دل کولي ملن ٿو ۽ ٻئي پهلوان دل جا ڪڍا آهن. عنايت پنهنجي ڀاء کي هٿ ۾ هڻائي. ها هن شيخ کي انعام ڏيو يار هن شيخ جو قدر ڪيو. ها بابا هن کان پوء هاڻي ملهه ٿيندي باقاعدي وڏي پيماني سان. ٽماٽو ڪٿان ويو آ؟ مامن چانڊيي لاء اچي ٽماٽو ميدان تي. استاد متاري سائين اهڙا چنڊ جهڙا ڪيا وڏو آ سلام آ. پر دوستو هيرا ڪاسڪلي ۽ شيدي شيدي جو وزن ڪونهي شيدي جو بيهڻ ڏسو ڪاسڪلي ريور پهلوان آ مونکي چئي خان محمد ڀلي ڪيڏو مضبوط هجي پر ويندو به منهنجي دل چئي ٿي. هل وڙا شيدي جو بيهڻ ڏس ملل کي دوستو. ۽ سيڌي پٽ سيڌي جو وزن ڪونهي پر سيڌي ڊاڪٽر ملان هوشياري سمو لوڻا هن کي نالو خدا بخش بابا چوندا مل ۾. لاء لڳا اوطاق تي ته اسان جا ڪنڌ کڻيو وڃي. نظر نظر وسيم ويجهو سمجهو ڪري وسيم بسم الله ڪر آر پيٽر مرحوم تا حيات رونق شيدي شهزادو ۽ خانداني پهلوان هئي. اڃا تنهنجا وڏا ڪال خاص ڪري اڄ توکي خبر پوندي. ملو زاهدي وڏو پهلوان زاهدي مقابلو ٿيو اٿئي. رينجرز کي اها آبادي هو پر وڏن پهلوانن کي دسو آر پي ڪري ها خاص ڪري چور کي خبر پوندي ٿي خاص ڪري رڳو چور هم واهه واهه بچي جو نا نا هل شيدي تنهنجا بچي. وري ڪافي ٿي ڇڏي ها يا مل گدا ڇڏي اوئي نه نه خاص ڪري يا مل گدا هي نه. اڃا بل اچي ٿو کانو آيا. لال محمد لاشاري جو 500 روپيا تاڙي لڳي او شاهه حريفا ڀاء نواز شيخ جو 100 روپيا سيڌي ڏي بلڪي جو 1000 روپيا اڙي چوڪي تي 100 ٻه جي همت ڪونهي آئي پر پهلوان جو قدر ڪريو پهلوان کي سلام آ رپيو سيڌي ڏي وڙهيو آ پهلوان دا. اتان پپو وري پورا 500 ڪيا اتان پپو سمي جو ساڪرائي جنهن جو بل آهي 500 رپيا بل ٿي ويو 1000 رپيا هل هيڏا شوقين بيٺا آهن مون سوئي اپيل ڪئي آهي رڳو سو سو ڪڍو ٿا اچان. ڀاء لال محمد لاشاري ڪنهن کي 500 رپيا ڀاء ندي ملا رهي ٿي شوقين ان کي احساس. واجه هليا بلو هليا بلو هليا بلو هليا. ڀاء صدام شيخ رپيلي ۾ ڪاسڪي جي زور لا بلدي 1100. دوستو لاشاري صاحب جي وڏي وڏي مهربانيون رڳو سو سو پنج پنج سو ڪندو 1100 بل ٿي ويو شيدي جو خانداني پهلوان آ اوهان جي دوست جي وڏي وڏي مهربانيون مل جي شيدي. آ خاص ڪري سخت مقابلو پهرين مل بل 1100 ٿي ويا بل خانو وٽ آهي خانو شورو وٽ سخت مقابلو اڃا شوقين کي اپيل ڪيان ٿو سو سو هاري لاشاري وڏو شوقين آهي اها ٿڌ وارو ڪري سيڌي بچي ويو وري سيڌي کي جهٽو لڳو ڪافي مري ويو ڇڏيو سيڌي ڪي نه ڪي مهل سيڌي تباهه ٿيندو ملن سڄو دوستو ڪي نه ڪي مهل تباهه ٿيندو مريا تاري لڳي تاري لڳي تاري لڳي هل وڏو زور آ خاص ڪيلي جو سيڌي ڪاريگر پهلوان آ دعوت ٿيندو ڪي نه ڪي پاسي آ سيڌي. آ بس ڪر. او شاھ سيدي ڪاريگري ڏيکار سيدي پري واري ڪاريگري ڏيکار ريبس ڪاري ها سيدي ها ها چڪو چڪو ها ويو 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 واه هاڻي سيدي تنهنجي ڪاريگري واه سيدو يا فتح تاڙي يار تاڙي يا. اوهان ڪاسگيري ڪيڏا؟ ڪاسگيري وزن وارو پهلوان آ ڦرجي ويو آ. اڙي شوقين اڃا به انعام ڪونه رکو. سلام آ لاشاري جي ڀاء ڪري آء چوڻ تي 1500 نا لال محمد لاشاري. واھ. اچ ته تنهنجي عورت ڏاڍن کي ڏاري وجهون. هيڙا پهلوان روهيند شيديء جو پوٽو، انب شيديء جو پوٽو، کندي خانداني پهلوان بکر شيديء جو ڀائٽيو، شير جو ڀائٽيو، خانداني پهلوان، پهلوان رپيٽر شيدي ۽ هيڏا پهلوان حفيظ خاصخيلي جي لطيف جو ايوارڊ حاصل ڪيو. هيء ملهه اکيون پٽيسو. ڀاء خدا بخش ملاح يار جو يار جي انعام موڪليو لاوڊار پرديسي آ ان جو انعام موڪليائين 100 روپيا ملر سو خان بهادر تون سويل ڪري ججو به وقت ملر وڙ مون سان. او شادي تاري لڳي مقابلو جاري هل شيدي شيدي آ پر ڪاسڪيلي ڪاسڪيلي آ ڪاسڪيلي ڪاسڪيلي آ پر شيدي شيدي آ ها شيدي ڇڪو چڪو ڏيکار ها شيدي تو يا بچڻ شيدي. سڄي جهان ۾ ڪرنٽ آ وڏو، کيڙي گواري آ وڏا ڪيف ڪرون. واه سيدي واه! باقاعده جڙا جينين جان ٺالا واه اسٽيل جان ٺالا سيدي ڪڙي من ڪڙي ها سيدي هل هاڻي ڪاسڪري ڪور ڪري ويو. ڪاسڪري ڇڏي ويندي تنهنجو قدر ٿيندو تنهنجي مرضي آهي ته وري وڌيڪ ڪجهه ڪرڻ جو مل ڀلو آ سيدي ماڻهو سڀ جو چون پيا سيدي مل ڀلو آ ڪاسڪري هل. نه يار ڌڪ نه هڻي ته ڀلي ڳالهه آ. خاصخيلي به انعام وٺي نالي خدا کي مڃ ڌڪ نه ڏي خاصخيلي ڇڏي ڏي ابا هي ويرو مل پيو چلي پر ڇوڙ الله ابا ويرو ٿورو ڪنٽرول ته ڪيو ملا کي بابا پوء ٿي هلو خاني ۾ اچا وڌا تڏهن به تو ڪنهن جي ڳالهه ڪونه ٻڌي. اسان کي ٽي ڏينهن مهل ڌڪا کائي نه اسان ڏنو باقي سو هن مورڳو پرين مون چيو ڌڪ ڪار. اوهان انعام ڏيو مهمان آ مل ڀلو آ ڪاسڪلي دل کولي انعام ڏيو لا 200 رپيا صحيح ڪئي تنهنجو ڪم لهندو پر صبر ڪر انعام ڏيو ڪاسڪلي انعام حق آ ڪا ڳالهه ڪونهي هئي مسئلو ڪونهي هئي مل جو ڌڪ ڏي چا پر ڪاسڪلي دل کولي انعام ڏيو قدر ڪريو هوء. هيڏانهن ڏٺو سجاد علي خاصخيلي جيڪو ملن کي انعام ڏئي ٿو. وڏي ڏٺو سجاد علي خاصخيلي چما ڏئي مل سجاد کي لوٽاري جو قدر ڪر لوٽاري کي به انعام ڏي. ڳالهه ٻڌ خاموش هوا تون منع ڇا لاء پيو ڪرين خاصخيلي کي ڌڪ ڏئي ڏي خاصخيلي اسان جو شاگرد آهي ۽ وڏا منهنجا دوست آهن مل خاصخيلي صحيح ڪيو خاموش. ڪرايان ٿو يار خدا مشڪل ملاح جا 200 رپيا ۽ رپيٽر تي بل ٿي ويو 2100 رپيا هيڏانهن جسڪاڻي هيڏانهن چانڊيو هوشيار ٿي. آرائي به مل چي اجا پيا وير استاد متان ٻيو استاد متان اهي مل ويهاري سڀ عوام چئي ٿي يار ٽڪيٽ ڀريا آهن ادا رائي به تو ته ان جو ڪلر وغيره جوس ڪڍي ڇڏيو آ. آ چوان ٿو قدر ڪيو آفيس ڪاش ڪي ليي. ال هي ويچارو لطيف ملاح به غريب آ علي رشڪ جو ڀائٽيو آ. مل چي چوان ٿو هل آ چوان ٿو آ چوان ٿو آ کير جوالي وري چوان ٿو هل آ وري چاچا پيا. تنهنجي مهرباني ٿيندي. عرفات آئين اڄ خاصخيلي سال ٻاهر ڦٽو پيارو وري رب پاڪ راضي ٿيو وري پهلواني جو مقابلا ٿو ڏسي آئين اڄ عرفات سخت مقابلو هير صدام هل شيدي جا جاٿا شيدي جا جاٿا ڪجهه ڪونه ڪندئي. جو مقابلو آرزاق شيدي انا مل ويرو اڄ ڪيڏو سڪون نال ملاقو آ باقاعدي وارو استاد متاري کي منهنجو سلام آ ايڏا وڏو ايڏا وي. غلام حسين جو 100 رپيا ڪلمتي بلوچ جو 100 رپيا بل آ ۽ خانورو پرو جي رباب آ هل منهنجا مولا شيدي جي پارت هجي آء مهدي آ شيدي شيدي هل اهو ڇا اهو ڇا اهو ڇا يا ملڪ آ ڪهڙي بٽو ڏيري هل بابو يا ملڪ سڄي آء مهدي آ خاص ڪري انهي دام خاص ڪري خدا ڪرو مشهور آ انهي تي هل انعام خاص ڪري قدر ڏي انعام کي انعام ڏيو. 200 مل جي. مل کي آرائشي ٿي. مل کي ادا خان مل تو جو پرو آ رزاق ملاح جو چي ٿو هلي نوني ڏس. مل کي آ آرائي ته ٻه ڏينهن خدا جو قسم هن ملاح کي واتان رت آيو آ اهڙا ڌڪ ڏنا آهن اڄ به اڳي مل ٻڏي پيو آ ڪوئي ڪوئي مل جو سخت مقابلو گهمي پيو آ واه رشيدي واه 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 آ ندي ۾ ملاح ئي وريو مرحوم علي بخش کي ڀائٽيو ئي انهن جي قدر ڪيو ڪابو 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 مري ويو ملاح. ڪابو يا مل گڏ ادا. جبل جوان. ته مون سان ملهه وڙهه. آئون توکان پراڻن سان وڙهيو ويٺو آهيان، قسم آ خدا جو. هن ميدان تي علي بشڪ سان، مرحوم واحد کيري سان، رحيم بشڪ سان به هن ميدان تي وڙهيو آهيان. تون جوان آهين ته وڙهه. هليا هليا جوان آهين ته پوء ملهه وڙهه. هٿ ڀڄي ويا، شالو سيدي وسيم ملاح، سخت مقابلو. پهلوانن جا زبردست ها وسيم 200 بل هارون کيري جو 26 ملهه ڏس. هلي ادا ڪر اڳيان شيدي سان مقابلو اٿئي وسيم ها شالو. ڪم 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 راجو پاڻي پيو ها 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 گڏجي پئو گڏجي پئو گڏجي پئو ها شيدي ها شيدي ها شيدي ها وسيم بند ڪري بند ڪري هلي. مل تي آ ندي ۾ آ ندي ۾ عنايت خاصخيلي هڪ بزرگ راهب مل ڪري ڏيکار ٽي ڏينهن ٻڏو آ هن کي وڏا ڌڪ اچي آ ويچارو غريب آ ملا ادا ويڙو سدا هيٺ ويو مل تي هل ملا مل ڪري ڏيکار جا مل ڇڏي ٻيو ڪم وڃي ڪر اڃا مرحوم علي بخش کي ڀائٽيو هئي آ ندي ۾ آ ندي ۾ آ ندي ۾ هل ڪابو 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 منهنجا ملا ملا جي پارت ملي ٻئي ڏينهن شيديء ڌڪ ڏنا آهن ۽ رتو رتو هو ملا. شيخ صاحب حق جو فيصلو ڪر. قابو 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 هل تاڙي لڳي تاڙي لڳي اسان متارا اهي مل ته ويا نظر ڪرو مل ته ويا وڏي رڇ ٿي وئي آهي يار.